السلام عليكم ورحمة الله وبركاته. مرحبا بكم في قناتي. اليوم البنات غندير معكم واحد الوصفة طبيعية ماشي ديال الطبخ، غادي نبدل شوية لأن راه موالفة كندير وصفات شحال هادي ما درتهمش الصراحة، وصفات طبيعية. اليوم جيتكم بواحد الوصفة إن شاء الله يا البنات، ان غوماج طبيعي 100% للوجه، ديروه حتى اليدين لانها غدار بواحد الفاكهه اللي كنسميها انا الفاكهه المعجزه، هي الصبار، فاكهه الصبار او اللي كنقولوا لها حنا في المغرب الهنديه. Bonjour à tous, bienvenue sur ma chaîne. Aujourd'hui je vais faire avec vous une recette naturelle. Je vais faire un gommage. En fait c'est un masque gommage pour le visage, pour la peau en général, avec un fruit miracle, le fruit, comment on dit, la figue de Barbarie. Donc c'est vraiment une recette naturelle 100% et j'espère que vous allez avoir des idées pour soigner la peau. On passe tout de suite aux ingrédients. دونك البنات باش غنصاوبوا هذا الكوماج بيان سور غنحتاجوا الهنديه. انا غادي نوريكم دابا كيفاش غادي نيبسوها، كيفاش غنستعملها باش نيبسها. انا ديجا محضره، حيت كنحضرها دافونس، كنشري الهنديه ملي كتكون وكنيبسها وغادي وكنطحنها. انا عندي ديجا مطحونه. دابا غادي نوريكم غير الطريقه ان شاء الله كيفاش ديروا لها باش تيبسوها، ومن بعد باش ندوزو لطريقه الكوماج. Donc pour faire la recette j'ai besoin bien sûr de la figue de Barbarie. Donc je vais vous montrer comment on va sécher le fruit pour avoir après une poudre pour faire notre recette. Donc la première des choses, donc j'ai la figue de Barbarie. Donc عندي هنايا الهندية. Je vais vous montrer comment on va éplucher la figue, parce qu'il y a pas mal de personnes qui ne savent pas comment on fait. دونك اول شيء البنات، حنا دابا العرب راه عارفين تبارك الله كيفاش كتنقى. كاين بزاف ديال الناس هنايا في فرنسا ما كيعرفوش كيفاش يصوبوها. كنقيوها هكذايا. دونك j'enlève la peau de cette manière, je coupe les bouts comme ça. Bien sûr il faut porter les gants, sinon vous aurez des petites vraiment faire attention, même s'il est lavé, ça reste des petits donc on coupe les bouts et après on fait une incision au milieu et après le fruit il est bien coupé facilement. ومن بعد البنات كنقطعوا الهنديه ديالتنا بهذا الشكل هذا. Donc on coupe le fruit de cette manière. J'adore parce que moi je le mange, parce que ça fait du bien à l'extérieur comme à l'intérieur. C'est vraiment un remède pour tous les problèmes spastique, donc tous les problèmes de l'œsophage, du côlon. Les gens qui ont des problèmes de constipation, vraiment c'est un très bon remède naturel. Moi je trouve c'est un fruit miracle. Qu'est-ce que ça fait du bien. كنقطعوه بهذا الشكل هذا، كنقطعوه هكا، وابري غنجيب الفرشيطه وغادي نكرازيه هكذايا باش يبس ليا مزيان بالزريعه ديالته، ما كنحيد ليه حتى شي حاجه. دونك je l'écrase comme ça pour bien le sécher. Et il faut pas le sécher au soleil, il faut le laisser sécher à l'ombre. البنات ما كنيبسوهش في الشمس، غنخليوه غير في الظل بحال اي حاجه كنيبسوها البنات، ما خصناش نيبسوها في الشمس. انا بالمصري مش عارفه بتقولوا له ايه، فاكهه الصبار ممكن، ها دي فاكهه معجزه يا الناس. دونك كنكرازيوه البنات هكذايا هانتوما، ومن بعد كنديروه في شي بلاصه نقيه
وغادي نخليوه حتى كيبس لينا هذا الخليط هذا. ومن بعد البنات اش كنديروا ليه، انا دابا حيت ما عنديش الوقت وانا ديجا فايت ليا، انا عندي يابس، دونك كنديروه في الظل وكنخليوه حتى كيبس نهائيا. ومن بعد البنات كنطحنوه في المولان اللي عندكم، المولينكس اللي عندكم. ومن بعد كنغربلو باش يعني المهم، حيت ديك الزريعه ما كتطحنش فاسيلمون. الزريعه كتطحن بواحد لا ماشين سبيسيال اللي كيديروا بها الزيت، زيت الصبار. ولكن كاين مولينكس اللي مهم غيطحن لكم شي شويه. ومن بعد كنغربلها باش كنحصل على هاد البودره هادي. دونك je vais le faire sécher. Donc moi j'ai déjà séché, parce que quand la figue de Barbarie il est pas là toute l'année, et donc j'en achète et après je sèche pour avoir mes gommages pour toute l'année. Je vais le faire sécher à l'ombre et après donc vous allez le mixer et après vous allez le passer, et comme ça on va avoir une poudre de cette façon. دونك البنات باش غنصاوبوا هذا الكوماج ان شاء الله، هو ماسك كوماج، يعني غادي ديروه فوق الوجه وغتخليوه شويه فوق وجهكم. ومن بعد كتفزقوا يديكم بشويه، يا اما بما ورد تفزقوا وجهكم بما ورد، يا اما غير بالماء ماشي مشكل. وغتبقاو تقوميو، وانا غادي نوريكم الطريقه ان شاء الله. وكتبقاو تقوميو الوجه ديالكم هكذايا، وغادي تشوفوا هاد يعني هاد الوصفه ديروها 2 مرات في السيمانه. وصفه رائعه جدا. انا يعني عندي هاد الفاكهه هذه ما شاء الله عندها واحد لي زيفي على الجلد، على الجلده، يعني بالتجربه الحمد لله مجرباها وانا معتمده عليها في كل شيء. الوغ دابا عندي هنايا البودره ديال الصبار، وعندي هنايا البنات الورد اللي حتى هو طحنته. دونك هنا عندي الورد يابس ومطحون، اوكي. وهنا عندي البنات الغسول، هنايا عندي الغسول الابيض. الوغ الغسول الابيض كيدار للجلده الناشفه، والجلده اللي عندها يعني المراه اللي عندها البقع السوداء في الوجه. هذا الغسول هذا ما نقول لكمش نعمه من عند الله. الصلصال هذا، الصلصال يا بنات، الصلصال الابيض. اللي ما عندهاش الغسول الابيض البنات ماشي مشكله، ديروا الغسول يعني طحنوه يولي بودره باش ديروا هذا الكوماج هذا، ماشي مشكله. Donc pour faire ce gommage, masque gommage, j'ai la poudre de figue de Barbarie, et ici j'ai la rose séchée mixée, donc en poudre comme ça. Et si vous n'avez pas la rose en poudre, vous pouvez mettre l'eau de rose directement, c'est pas grave. Et ici j'ai l'argile blanche. Donc l'argile blanche elle est vraiment destinée pour les peaux sèches et pour les peaux qui ont des taches noires. واللي عندها جلده دهنيه ما ديرش الغسول الابيض، دير الغسول الاخضر. اللي عندها جلده فيها الحبوب يعني لاكني دير الغسول الاحمر، لان هاد الغسولات هادو انا مجرباهم ما شاء الله. يعني الغسول الاحمر الناس اللي عندهم لاكني الحبوب في الوجه ما شاء الله، يعني نعمه من عند الله هاد الصلصال هذا. Alors comme j'ai dit l'argile blanche. Sinon, donc pour les peaux grasses, vous pouvez mettre l'argile verte. C'est destiné pour les peaux grasses pour faire cette préparation. Donc غادي نبداو البنات، غادي ندير معكم غير واحد التجربه يعني صغيره. كندير واحد شويه ديال بودره ديال الصبار، وغادي ندير بودره ديال الورد، وغادي ندير شويه ديال الغسول الابيض. كنخلط مزيان هاد المكونات. تقدروا البنات بحال دابا اللي بغات الغسول الابيض يكون عندها هاد الكوماج واجد، تقدروا ديروا في قريعه، تخلطوا هادي مع هادي مع هادي في قريعه، بلا ما تفزقوهم، كتخليوهم بودره باش كتحافظوا عليهم بزاف، يعني باش ما كيخسروش. كنخلطوهم مزيان البنات. ومن بعد انا عندي هنايا الزيت ديال الصبار. الوغ البنات زيت الصبار انا عارفه بانها يعني كتبقى زيت غاليه، ماشي في المتناول ديال الجميع، داكوغ. تقدروا تعوضوها بزيت ارغان. اللي ما كاينش عندها زيت ارغان دير زيت العود، حتى هي كتمشي في هذا الكوماج هذا.
زيت العود حتى هي مزيانه للجلده البنات، تقدروا تعتمدوها في هذا الكوماج. Donc comme j'ai dit, donc là j'ai l'huile de figue de Barbarie, et comme je viens d'expliquer que l'huile de figue de Barbarie vraiment il reste toujours le prix il reste toujours un petit peu élevé. On peut mettre l'huile d'argan. Si vous n'avez pas l'huile d'argan, vous pouvez mettre l'huile, n'importe quelle huile, l'huile d'olive, l'huile d'avocat, l'huile d'amande, l'huile que vous pouvez avoir chez vous. Donc كندير زيت صبار ديالي غير بشويه. Donc je mélange avec l'huile. ما خصوش يكون جاري هانتوما بهذه الطريقه هذه. دونك هنا عندنا ان فري غوماج اللي انا الصراحه البنات انا مجرباه والله العظيم. ملي كتحطوه في الوجه ديالكم، ملي كدوزوه للوجه هذا الكوماج كيبقى ما شاء الله الوجه واحد اللمعان كيخرج منه. ودابا غادي نوريكم يعني ان شاء الله كتحطوه كديروه فوق الوجه ديالكم هكذايا، وغادي نخليوه واحد شويه ديال الوقت يعني على ما يشد ويدخل كاع المكونات اللي غتنفع لينا الجلده. كنخليوه هكذايا فوق الوجه، ومن بعد البنات غادي ينشف شويه كما قلت لكم. منين ينشف على الوجه فزقوا شويه وجهكم ولو غير بالماء اولا بماء ورد اللي عندكم. Donc je vous l'étaler sur le visage de cette manière, donc sur le visage. Et après vous allez l'humidifier avec un petit peu d'eau, avec l'eau de rose. Et donc après vous commencez à gommer le visage de cette manière. Vous gommez pendant au moins 3-4 minutes. Donc comme j'ai dit, si vous n'avez pas l'huile de figue de Barbarie, vous mettez l'huile d'avocat, l'huile d'olive, l'huile d'argan bien sûr, et l'huile d'amande. ودونك كنبقاو نقوميو الوجه ديالنا البنات بهذه الطريقه. ومن بعد غادي نشلو يدي وجهنا، ومن بعد البنات كدهنوا بالنسبه منين تحطوا الماسك كتخليوه حتى كينشف فريمون على الوجه، يعني تخليوه واحد 5 دقائق هكذايا حتى كينشف، ومن بعد كتفزقوه وكتبقاو تقوميو، ماشي تغسلوا دغيا. هو يعني الغرض في باش يكون عندنا كوماج كنديروه ماسك، ومن بعد كنبقاو نقوميو الوجه ديالنا. اوكي صافي، وكنبقاو نقوميو حتى كان واحد 3 دقائق هكذايا 4، ومن بعد كنشلو وجهنا ودهنوا وجهكم باي حاجه عندكم، بزيت كريم يعني. ويا ريت تبقاو في الطبيعي ان شاء الله، يا ريت تعطيو الوجه ديالكم يعني الحاجات الطبيعيه. دونك نتمنى ان شاء الله هاد الوصفه تكون عجبتكم، وهاد الطريقه ديال الكوماج والماسك كوماج يكون عجبكم البنات وتكونوا استفدتوا منه. في انتظار وصفه قادمه ان شاء الله طبيعيه على قناتي. كنقول لكم الى اللقاء وبالصحه والراحه ان شاء الله. Donc en attendant une autre recette naturelle sur ma chaîne, je vous dis à bientôt sur ma chaîne. Au revoir.